دوستو السلام عليڪم اميد ته بلڪل ٺيڪ هوندا جيئن ته اڄ اسان سان گڏ اسان جو دوست طالب مارواڙي موجود آهي ۽ مان طالب مارواڙيء کي چوندس ته هو پنهنجو تعارف وڌيڪ پاڻ ڪرائي. جي دوستو منهنجو اصلي نالو طالب ڪاسٽ منهنجي مارواڙي ۽ مان ويٺل ڳوٺ ٺري ميرواهه جو آهيان جي سائين. طالب سائين توهان پنهنجو ٻڌو آهي ته شاعري به ڪندا آهيو ۽ ڳائڻ وڄائڻ سان به شوق آهي توهان ٻنهي مان وڌيڪ ڪنهن کي ترجيح ڏيندا آهيو؟ ها سائين هي هڪڙو اسان جي زندگي ۾ هر چيز جو پنهنجو پنهنجو معنيٰ هڪڙو پيريڊ رهيو آهي ته ڪلاڪار جي هڪڙي پنهنجي محنت آهي ۽ شاعر جي پنهنجي محنت آهي ۽ منهنجو ته سفر رهيو منهنجي لاء سڀ بهترين ٿي معنيٰ ڪم رهيو آهي ميوزيشن به ڪندا آهيون باجي تي ڪم ڪجهه دوستن سان ساٿ به ڏنو آهي ۽ پاڻ به ڳائيندا آهيون جيڪو آهي سو في الحال ته شاعري جيڪا آهي اها مون کي سڀ کان بهتر لڳندي آهي. اڇا توهان شاعري ڪنهن ٻي ٻوليء ۾ به ڪئي آهي سنڌيء کان سواء؟ جي سائين سنڌيء ۾ به اسان لکيو آهي ۽ جيڪو آهي سو اردو، سرائڪي، مارواڙي ۽ ڪجهه ڪوشش ڪندا آهيون سنسڪرت ۾ به جيڪو آهي سو جيئن ڀڄن اڇا وغيره آهن زبردست انهن توهان ۾ معنيٰ صوفياڻو رنگ راز به لکندا آهيون. توهان هاڻي اسان کي ڪهڙي ٻوليء جو شعر ٻڌائيندؤ؟ جيڪو توهان چئو. نه جيڪو توهان پنهنجي پسند تي ٻڌايو. ها سرائڪي ۾ ٻڌايون ٿا. جي جي. ائين زباني ٻڌايون ٿا. ها ها. رسمان ڇوڙ ڪي ڪيتم سجدا صورت دا سجدا صورت دا مٺڙي مورت دا رسمان ڇوڙ ڪي ڪيتم سجدا صورت دا نڪي مسجد وڙيم نڪي مندر گيوسي نڪي مسجد وڙيم نڪي مندر گيوسي اندر دل تي ڏٺوسي ذريعا عبادت دا رسمان ڇوڙ ڪي ڪيتم سجدا صورت دا پوء چئي ٿو نڪي تسبيح چائي نڪي مالها جپيوسي نڪي تسبيح چائي نڪي مالها جپيوسي نسنگ نعرا هنيوسي هل حقيقت دا رسمان ڇوڙ ڪي ڪيتم سجدا صورت دا صورت دل the جانب صورت ساڏي اتي غالب صورت دل the جانب صورت ساڏي اتي غالب مارواڙي صورت دا طالب نا شور نا شريعت دا رسمان ڇوڙ ڪي ڪيتم سجدا صورت دا. طالب سائين توهان جو شاعري ۾ ڪو استاد آهي؟ ها سائين هي سوال توهان ڏاڍو پڇيو آهي ڇا آهي ته اسين مان اسان جي حساب سان معنيٰ ڪافي پيڙهيون اسان جون گذريون آهن منهنجو ڏاڏو سائين شاعر هيو سگهڙ سونو فقير اڇا ان کان علاوه منهنجو والد صاحب شاعري ڪندو آهي ڪشتي جو پهلوان به ٿي رهيو آهي سگهڙ ڏيارم فقير ان کان علاوه هي ٽين پيڙهي ۾ جيڪو آهي سو اسان ڪم ڪيون پيا اسان کي اها سکيا جديد توهان معنيٰ خانداني شاعر آهيو ڏاڏو توهان جو شاعر والد صاحب شاعر توهان جو ۽ پنهنجو توهان به شاعري پيا ڪيو ته اها ته توهان ڏاڍا خوش نصيب چئبو اسان کي معنيٰ جيڪا ترجيح ملي آهي گهر مان ملي سکيا به ملي جيڪو تمام ڀلي ڳالهه آهي سکيا کان سواء هونء ڪا به شيء اها پنهنجي جاء تي درست ناهي هوندي تنهن ڪري سکيا وٺڻ تمام ضروري آهي ۽ جيڪڏهن جيڪا فنڪاريء جي توهان ساجد ڳالهه ڪئي ته مان کي راڳ ويراڳ سان به شوق آهي ان ۾ توهان ڪو ساز وغيره وڄائيندا آهيو؟ جي سائين يڪتاري چپڙي تي به محفل ۽ ميدان ۾ ڳائيندا آهيون واهه واهه ۽ توهان باجو معنيٰ باجو جلال جلال چانڊيي جي معنيٰ اسان کي چوان نقش قدم تي نه ٿا جي سائين جلال چانڊيي وارن جو سسٽم ٿي سگهي پر اسان کي وري ويراڳي رنگ راز جي حساب سان يڪتارو هڪڙو اسان جو قومي نه نه يڪتارو چپڙي اسان جو تمام اسان جو ساز آ بلڪل ۽ صحيح سنگيت جي ڳالهه. حساب سان باجو وڄائيندا آهيون پاڻ سان گڏ به وڄائيندا آهيون ڪجهه ٻين فنڪارن سان ميوزيشن تي به ڪم ڪندا آهيون ها سائين. زبردست ۽ ڪو ڪلام گنگنائي ٻڌائيندو. جي سائين. ڇڏيو آ تو مونکي دلبر وساري مگر هيء دل رڳو توکي پئي ساري هي مگر هيء دل رڳو توکي پئي ساري ڇڏيو آ تو مونکي دلبر وساري. واه سائين واه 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 واه. سڪن اکڙيون سدا اکڙيون ڏسڻ لئي اکڙيون ڏسڻ لئي ڇڏيو ٿئي موڙ اهڙي تي بيهاري. ٻيو مصرعو ٿا ٻڌايون ويڊيو وڏو ٿي ويندو. سڪن چپڙا تنهنجا هٿڙا. چمڻ لئي، هٿڙا چمڻ لئي، جام تون جام وڃ مون کي پياري. ٽيون مصرعو آ، تنهنجو طالب سدا طالب رهيو آ، طالب رهيو آ، ٿي نه مسڪين کان سهڻا ڪناري، مگر هيء دل رڳو توکي پئي ساري، هي سڄڻ هيء دل رڳو توکي پئي ساري، ڇڏيو آ تو مون کي دلبر وساري. واھ واھ وڏي مھرباني وڏي مھرباني طالب سائين لک قرب.